زمن ماو زتون چاينان ባህላዊ ሰውራን ሎሚ ቅነ መዓልቲ ናጽነት ኤርትራ እዩ። ኣብዲ ሮዛ ህዝቢ ኤርትራ ናይ ዘመናት ሕልሙ ዘጋህደላ ክብርቲ ዕለት 24 ግንቦት ገለን ኤርትራውያን ባንዴራታት ተኣንጊቶም ብወኸባ ከሕልፉዋን ከለዉ ካልኦት ኣብ ጸልማትን ድኽነትን ኣብ ዕስክርናን ስደትን ኮይኖም ትርጉም ናጽነት ንምፍታሕ ተዋጢሮም ይርከቡ። ኣብ ከም ዝኣመሰለ ቅነ ፕሬዚደንት ኢሳያስ ናብ ሃገረ ቻይና ዝገበሮ ናይ ሓደ ሰሙን ዑደት ኣቓልቦ ብዙሓት ቃኒሎ እቲ ብማዕከና ዜና ውሽጢ ሃገርን ወፃእን ሰፊሕ ሸፈነ ዝተዋህቦ ዑደት ሓደ ነገር ክንዝክር ገይሩና ጸልዋ ሰውራ ቻይና ኣብ ሰውራ ኤርትራን ታሪኽ ናይ ስሳታት መንእሰይ ኢሳያስ ኣፈወርቂ ኣብ ቻይናን ካብዚ ብምብጋስ ኣብ ክንዲ ኣብ ሎሚ ኾይና ምክታዕ ናብ ትማል ተመሊስና ብቻይናን ታሪኻን ክነውግዕ መሪጽና ብርግጽ ናይ ኣሽሓት ዓመታት ታሪኽ ቻይና ኣብ ዝሓፂር መደብ ክጠቓለል ዝከኣል ኣይኮነን። ስለዚ ሓደ ዘመን ካብ ታሪኻ ብፍላይ ድማ እቲ ተቓለስቲ ሰውራ ኤርትራ የእንጊዳ ተሰልጥነሉ ኣብ ዝነበረ ዘመን ንዝተፈጸመ ተርእዮ ኣሕፅር ኣቢልና ዘይነውግዓሉ ዝብል ሓሳብ ንሰማዕትና እውን ይምጥን ይኸውን እዩ ብምባል ዘመነ ባህላዊ ሰውራ ሃገረ ቻይና ከነልዕል መሪጽና ነዚ መደብ ኣዳለይ ዘቕርበልኩም ኣስመሮም ሃይሌ ሰናይ ምክትታል። እዚ ድምፂ ራድዮ ኤረና እዩ። ብዳንኮነል ተጻሒፉ ጋዜጠኛ ናጽነት ኣስመሮም ኣብ ዝተርጎመቶ ትዕቢት ጎልያድ ዝተሰምየ መጽሓፍ ብዛዕባ ታሪኽ ፕሬዚደንት ኢሳያስ ከምዚ ዝብል ቃላት ንረክብ። ብርግጽ ኣብ መጀመርታ ሰለስተ ኢና ነርና ኣነ ኢሳያስን ሙሴን ኮነል መን ሙሴ ድራዕ ሙሴ ተስፋ ሚካኤል ኣብ 1973 ኣብ ህዝባዊ ሓይልታት ተሰዊኡ ዝገበርናዮ ክነግረካ እዚ ሓደገኛ ተበግሶ ስለ ዝኾነ ማለት ከይንጠላለን ማሕላ ክንኣትለና ብደምና ንፈርም ተባሂልና ኮነል እዋ ድራዕ ኣብቲ ግዜያት ስምዒታዊ ኻትኸውን ረአ ኣብዚ ዘላ ድራዕ እጅጉ እናሰብሰበ ቅልጽሙ ኣርአየኒ ኤርትራ ማለት እያ ከቢድ ብድሆ እኳ እንተነበረ ሰለስቴና ነዛ ምልክት ወቂጥና ኢና ኮነል ኢሳያሱን ዘውቃጦ ኣላቶ ማለት ዲ ድራዕ እወ ንቻይና ቅድሚ መኻዱ ለካቲት 1967 ኣቢሉ እዩ እዚ ዝኸውን ዘሎ ኣብቲ ግዜቲ ቻይና ንሰውራ ኤርትራ ክትሕግዝ ትደሊ ነይራ ብዛዕባ እቲ መሪሕነት ተሓኤ ከዓ ጽቡቕ ኣፍልጦ ነይርዎም ተሓኤ ናይ ኣጽዋር ገንዘብን ካልእን ሓገዝ ክወሃቦ ምስ ሓተተ ንሳቶም ማለት ቻይናውያን ሓደ ቅድሚ ኩነት ተቐሚጦም ካብ ነፍሲ ወከፍ ክፍሊ ዝተዋጽኡ 5 ናይ ፖለቲካ ኮሚሳራት ሃቡና ኢሎም እዞም ኮሚሳራት ወተሃደራውን ፖለቲካውን ስልጠና ክወስዱ ንቻይና ክመፁ ጠለቡ እዛ 5 ክፍሊ ገና እሸልያ ነይራ ዝኾነ ፖለቲካዊ ኮሚሳር እውን ኣይነበራን ቻይናውያን ግና እቲ 5 ኢሎም ሓተቱ ኣብቲ ግዜቲ እቲ መሪሕነት ኮነል ነዚታት ብቐረባ እዮም ዝከታተሉ ነይሮም ማለት ዲ ድራዕ ይህዳ ነዞም ሰባት ከይሰልጠና ዝኾነ ሓገዛት ኣይንህበኩምን ኢና ኢሎም ቻይና ብግልፂ ነጊሮም እዮም ኣብ ሃገረ ቻይና እቲ ዓብ መምህር ዓብ መራሒ ዝዓበየ ላዕለዋይ ኣዛዚ ዝዓበየ ኣማእዛኒ ተገይሩ ዝቝጸር ሰብ ነበረ ኣቦ መንበር ማኦ ኣብ 1958 9 ዓመታት
ድሕር ናብ ስልጣን መምጽኡ ማኦ ንሃገረ ቻይና ካብቲ ዝነበረቶ ድሕረት ከላቐቐየ ዝብል ሕልሚ በገሰ። ነዚ ንምግባር ኣብ ከተማታት ሃገረ ቻይና ኢንዳስትራውነት ዝበሃል መደብ ከተኣታቱን ቀደ። ዕላማ እዚ መደብ ንቻይና ኣብ ትሕቲ 15 ዓመታት ናብታ ደሳዊት ገነት ዝበላ ናይ መብፅዓ ምሪ ንምልዋጣ ነበረ። እቲ መደብ ዓብ ዝላ ንቕድሚት ወይ ዘ ግሬት ሊፕ ፎርወርድ ተባሂሉ ተሰምየ። እንተኾነ እቲ ንቻይና ናብ ደሳዊት ገነት ንምቕያራ ዘንቀደ ጽሉል ሕልሚ ን650 ሚልዮን ዝበጽሕ ሕዝብታ ሃገር ናብ ምድራዊ ሲኦል ዝወርወረ ዕንወታ ኸተለ። እታ ሃገር ናብ ቁጠባዊ ቕልውላው ተሸይማ ተራይ ብዘይፈልጥ ዓጸቦ ተጠቕዐት። ዋጋ ዓብዳንን ሕልሚ ደይስነትን ኣቦ ወንበር ማኦ ድማ ህልቂት 45 ሚልዮን ህዝቢ ኾነ። ሎሚ እውን እንተኾነ ማኦ ዘይትንከፍ ትእምርቲ ቻይና ተጌር ይውሰድ። ከም መስራቲ ቀያሕ ቻይናን ንሓድነት ናይታ ሃገር ብምዕቃብ ሎሚ ንዘለዉ ቻይናውያን መራሕቲ ምንጭ ስልጣኖም ምዃኑ ይንገር። በዚ ድማ እዩ ምስሊ ማኦ ንምሕላው ደሳዊ ሰልፊ ቻይና ብዛዕባ እዚ ቅድሚ 60 ዓመታት ዝተፈጸመ ህልቂት ሚልዮናት ንምዝራብ ዘይመርጽ። ኣብ ክራማት 1966 ኣብ ሃገረ ቻይና ሓደ ታሪኽ ክጽሓፍ ጀመረ። እቲ ታሪኽ ራዕዲ እዩ። ብዙሓት ስድራ ቤታት ካብ ገጽ ምድሪ ጸነታ፣ ክፋላት ሕብረተሰብ ካብዛ ዓለም ኣሰሮም ተሓኩ። እቲ ዓብዪ ባህላዊ ሰውራ ደርቢ ሸቃሎ ዝተባሃለ መደብ ልዕሊ 450,000 ተወሰኽቲ ዜጋታት ንኸሃልቁ ጠንቂ ኾነ። ኣብቲ ክራማት ህዝባዊት ሪፓብሊክ ቻይና ትሕቲ 20 ዓመት ዕድመ ነበራ። ማኦ ናይ ህዝቡ ሰውራዊ ስምዒት ክሃስስ ዝጀመረ ኮይኑ ተሰምዖ። ስለዚ ነቲ ስምዒት ንኽኩልዖ መንፈሶምን ሓይሎምን ንኸወፍዩ ጻውዒቱ ናብ መንእስያት ኣቕንዐ። ባህላዊ ሰውራ ሓረስቶት ምድረ ሰማይ ዝናቃነቐሉ ፍጻመ እዩ በለ ማኦ። ንንጉስ ገሃነብ ኣሊና ነቲ ንኡስ ጋኔን ሓራ ኸነውፅኦ ይግባእ ድማ ኣወጀ። እዚ ኣዋጅ ክንገር እንከሎ ኢሳያስ ኣፈወርቂ ዝርከቦም 5 ኤርትራውያን ኣብ ምድረ ቻይና ኮይኖም ፖለቲካዊ ትምህርቶም ይቐስሙ ነበሩ። እዚኣቶም ኣሕመድ ሓምድ ዑመር፣ ማሕሙድ መሐመድ ስዒድ ችኪኒ፣ ኣሕመድ እብራሂም፣ ሮሞዳን መሐመድ ኑርን ኢሳያስ ኣፈወርቂ ኣብርሃን ነበሩ። ቅድሚ ሒደት መዓልታት ሳልሕ ጋዲ ጀዋር ነጋሪት ኣብ ዝተባህለ ናይ ዩቲብ መደቡ ከም ዝሓበሮ ኣሕመድ ሓምድ ዑመር ኣብ ስደት ከም ዝነብር፣ ማሕሙድ መሐመድ ስዒድ ችኪኒ ኣብ ሜዳ ከም ዝተሰውዐ፣ ኣሕመድ እብራሂም ኣብ ስደት ኣብ ሽወደን ከም ዝዓረፈ፣ ሮሞዳን መሐመድ ኑር ኣብ ሕክምና ኣብ ካርቱም ከም ዝዓረፈ፣ ካብቶም 5 2 ብህይወት ክህልው እንከለዉ ከምቲ ልዕል ኢለ ዝጠቐስክዎ ኣሕመድ ሓምድ ዑመር መሬት ዓዱ ተሓሪምዎ ኣብ ስደት ክነብር እንከሎ እቲ እንኮ ኣብ ሃገር ተሪፉ ዘሎ ኢሳያስ ኣፈወርቂ ኣብርሃ እዩ። ንሱ ድማ ፕሬዚደንት ኤርትራ ኣሎ። ኮኔል ኢሳያስ ንቻይና ምስ ከደ ርክብ ቀፂልኩም ሞ ዶ? ድሮ ኣይፋሉን ክርከብ ኣይተኻለን። እቲ ስልጠና ን6 ኣዋርሕ ተባሂሉ ግና ዝያዳ ግዜ ወሲዱ 8 ኣዋርሕ ሓቢሉ ይኸውን እዩ ተዘይተጋግየ። ኢሳያስ ኣሎ ዲሞይቱ ንፈልጦ ነገር ኣይነበረን። ዝኾነ ርክባት ኣይነበረን፣ ጥራሽ ኣይነበረን። ድሕሪ ምዝዛም ትምህርቶም ኣብ ቻይና ኣብ እዋን ምልሶቶም ዑስማን ገላውዲዮስ መጽሓፍቶም መንጢሉ ናብ ሜዳ ከም ዝለኣኾም ሃይለ ወልደ ሚካኤል ማለት ድሩዕ ምስ ዳንኮኔል ኣብ ዝገበሮ ቃለ መሕትት ተጻሒፉ ንረኽቦ። ከመገላልጻ ሃይለ ድሩዕ ሮሞዳንን ኢሳያስን ኣብ ቻይና ዝቐሰሞ ትምህርቲ ነቲ ድሒሩ ኣብ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ዝተፈጥረ ማሕበርነታዊ ሰልፊ ዝተባህለ ብተለምዶ ሕብእቲ ሰልፊ እናተባህለ ዝፍለጥ ምስጢራዊ ውዳበ ንምድልዳል ወሳኒ ተራ ከም ዝነበሮ ይገልጽ። ብዓብኡ ትምህርቲ ሮሞዳንን ኢሳያስን ንኣድላይነት ምስጢራዊ ሰልፊ ጥራይ ዘይኮነ ንኣገዳስነት ህላወ ሓቋፊ ሃገራዊ ሰልፊ ከም ዘብርሃሎም ናታቶም ጥምረት ኣብ ምንጻል ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራ ካብ ተጋድሎ ሓርነትን ጥምረት እተን ዝተነጸላ ውድባትን ዘይናዓቕ ተራ ከም ዝነበሮ ይጠቅስ። ካብ መፈለምትኡ ናይ ቻይና ድሌት እውን ሰውራ ኤርትራ ስልጠና ስነ ሓሳብ ንኽወስድ እዩ ነይሩ።
كابزوم حموشت ني تشاينا زخدو اتم كلت إسياسن رمضان محمد نورن مالت وكالي ربعي تغفلي ترايم تموكرو تشاينا نصورة إيرترا كربحو خمزخل أمينو ملو نشجراتنا بمصر تموكرو صورة تشاينا كن مرمرو نفتن نيرا كم اون إذا بوليتيكاو تمهرتي أب صورانا نزنبر جريتشت نمفتح يخيل انتوغينو نمرأي بحق نيرنا سلازي نزوم تشاينا زخدو عبي تموكروي بخال وغن كأ صورة تشاينا إذا حلفو تمساسال بالتفاتات مفلات أزيو مهاري نيرو تموكرو تشاينا ولا كم موديل كوسر ذكال انت زيكونه نتي أميدا إرترا زنبر جريتشتات فتح لمنداي حقازي يوم تقبل ما نزل حبوق ودب كعقبوز وصونو دما شو ايه مغنياتو كابتوم تشايناوين سنة حساباوي استراتيجي بطبق قسيمو موين كونيل رمضاني إسياسن برايدم اتوم كالو سلستخر درق أي فالن اتوم سلست بزعبات تمرتي فعرين برامن سقا حسما عين بلعاني لهم تحسيمهم كوتا تقداسنة هيرأين تحقي أطوار مكان كاب تشاينا خد قبليا لإخاتنا إذا تمرت زي أيد ليناني بحر إذننا أتينا بتخالق كانوت إذا لنا أيمزوب لنيرم بزعبا تمكرو تشاينا منم تقداسنا تيحضرون كلا زي ديساوانم يبلوم نيرم سلازي أمونغوزوم سلسته بحر وغن كومون إسياسن رمضانن بخال وغن فللي تخسته رمضانن إسياسن جنا صنوع بتأينت مسرته كرميو ليلا ينورمن كونيل رمضان بزعبات تمرتي ليلا نيرو يا حقي برع هو أب كايروس لزنبره رمضان مهوري وتم قال أدقنا مسفناوي زنباليتات نيروان سنة حساباوي تمرت تشايناوين كم زعين الصلوة خمزلو وقانت التنقرة بزحات إرتراوين مهورات جن كساب حجي تبي سياس أفوركي زمرح جنبار كم نايسو ساتات أتحساسبا تشاينا كم زي وزن سقومتتات معو بقدم تقتل عامو بزفقدو يدقم كم زلون يتنتنو أبو منبر معو صاوعيتو خبيروم نابادا باي تيانمن نايزو مسو 11 مليون من أسياد سلامتا أبشوم وانت سلفتها تقبله درباو قرسي مستعوته تعمرات كفت أريو بلوم علاونت مغني مخانو نقرم كل سب نتا حلمتات معو كم سفر الله استنقرتو نستقيح مصحف كم اللخت نقره حسابات معو تأرنفو نبزا مصحف زسفر دما لين باو نبره مستم 4 انتوين نقرات تباتخو بلا لين باو بوغنو نساتهم دما انتوين حسابات انتوين بحلتات انتوين لمدزات انتوين عملات نبرو نعم دحر موقاد حجر بحسابات ماو ساتون قطراي كتمرح اللوا دما وسخه أب أبيات تمرتي السبكة تدقاقمه حسانات أنصار ولدهم كل علو رسما لاو زنبالة علوم استباهلو ولدهم أحلفهم كهبون تتاوعو بتجيزي أب تشاينا حسانات زيكون ولدهم زفرهو ولد نبرو كاولدهم سقو حسانات بحيطات ولدهم أب أبيات تمرتي كأصع توسنه كميسي أب حبرة سب تشاينا أمونغو ولدن زلو زمدنا تأمو بمخانو بكالة تحساسبا ولدي نابدوك أمون كم زحلف يأمن نبره ولدي كأيحتن سألمتن تواحيلهم تخفلو وتم كأيحتي وتم مملغت معه كخونن كلو وتم سألمت دما سأرى صورة استبهلو حالتات نبرو وتم دك وجلت سألمتي ويس أرى صورة نابت مرتي يابزو خدلو وان كم سرعي قبرمو وتم دك قيحتي ببريقان نامسو حموشة ويشد الشبتري كم زعلو بلوم يقبر أزي تكبر اتودس ألم تنسيهو نابك أيحت خساب زحوس نعمتات ببتر تقدكيتو كس أري يقبر نبره اتا كأيح مصحف نايماو نزي تكبر بخمزي مغنياتاوي كتمثلو تهكن أبوتا اتبولي حدش محبراو سرعات كدم مهناسو بوتا نايتبولي عانيو كنتسه قبا تبل زي كونعات حسابات مرزامات زرقتات كمحاو شرقات نام نقفيتان خقالص السبخ ماو
ዝደለዮ ባህላዊ ሰውራ ንህዝቡ ዳግም ንምንጻሕ ጥራይ ዘይኮነ ንሰልፉን ተዋዳድርቱን ንምጽራይ እውን ክጥቀሙሉ ደለየ። በዚ ድማ እቲ ኣብ ህዝቢ ዝጀመረን ስራቤታት ዘጽነተን ጎነጽ ባህላዊ ሰውራ ናብ ሕምብርተታ ሃገር ናብ መሳርዕ እቶም ሰበ ስልጣናት ናብ ውሽጢ ገዛእ ሰልፊ ዴስነት ከኣቱ ነበሮ። ርእሰ መሃላዊ መንገዲ መሪጾም ዝተባህሉ ብጸረ ሰውራ ዝተኸሰሱ ላዕለዎት ሰበ ስልጣን ድማ ቀዳሞት ግዳያት ኮኑ። ናይ ልዕሊ 30 ዓመታት ብጻይማኦን ሓድሽ ፕሬዚደንት ዴሳዊ ቻይናን ሊሻውቺ ትእምርቲ ንክኸውን ተባሂሉ ቦቶም ቀያሕቲ ሓለዋ እናተባህሉ ክጽውዑ ጀመሩ ህፃናት ክቕጥቀጥን ክድፈርን ተገብረ። ማኦ ተቐቢሉ ናብ ቤት ማሰርቲ ምስ ወርወሮ ድማ ኣብ ማእከልታ ዘገልገለ ሃገርን ዝተቓለሰሉ ሰውራን ኣብቲ ብዕርቃኑ ዝተኣስረሉ ናይ ኮንክሪት ቤት ማሕቡስ ብሕማም ኒሞንያ ሞተ። ኣብ መናድቕ እታ ሃገር ጥቁዕ ምልክታት ንሸሞንተ ምድባት ጠቒሰን ኮነና። እቶም ምድባት ከዳዓት፣ ሰለይቲ፣ መንገዲ ርእሰ ማልነት ዝመረጹ ሰባት፣ ወነንቲ መሬት፣ ሃብታማት ሓረስቶት፣ ጸረ ሰውራ፣ የማናውያን፣ ብልሽዋትን ባእታታት ነበሩ። ዘይድፈር ሞራላዊ ኣቶማዊ ቦምብ ኣተሓሳስባ ማውጾቶም ገለና ክብል ተሰምዐ ልምቢዖ። ከም ኣጋጣሚ ቻይና ኣብ ሰነ 1967 ናይ ፈለማ ቴርሞኒክሎራዊ ቦምባ ወነነት። ከምዚ ድማ ተባህለ ነቲ ብሉጽ ሓሳባት ማውጾቱንግ ንዝዓጠቐ ህዝቢ ቻይና ዘይብጻሕ ብራኸ ክህልወን እዩ፣ ዘይጥሕሶ ዕርዲ ክህልወን እዩ፣ ንዕወት ግስጋሱ ዝዓግት ሓይሊ ፍጹም ኣይክህሉን እዩ። ማኦ ምስ ናይ ቀደም ብጾቱ ጥራይ ዘይኮነ ምስታ ናይ ቀደም ሓጋዚቱን ናይ ስነ ሓሳብ መጋቢቱን ዝነበረ ሶቪየት እውን ኣብ ግጭት ካእቱ ጀሚሩ ነበረ። ባህላዊ ሰውራ ቻይና كلهم وصاتنيا تات كم صلاتو غيرو يقصر نبره كمر آيا نايزي وكيل بريطانيا ابتا هاجر تزريفو ዲፕሎማሰኛታት ብሪጣንያ በህዝብ ተቀጥቀጡ ምስልታት ቀዳማይ ሚኒስተር ብሪጣንያ ነበር ሃሮልድ ዌልሰን ኣብ ዕንጨይትና ተሰቅሉ እታ በብሪጣንያ ተማሓደር ዝነበረት ሆንግ ኮንግ ናብ ቻይና ክትምለስ ዝጠልብ ሰልፍ ተኻይደ እቲ ሰውራ ኣብ ውሽጢ ቻይና ጥራይ ከይተሓጽረ ናይ ማእት ሓሳስባ ዝሰረጾም ጸጋማውያን ቻይናውያን ብስደት ኣብ ዝሰፍረወን ሃገራት ኣብ ፈቆዶ ቤት ጽሕፈታት እናኸዱ ክስለፉን ክጋጭውን ተራእዩ ሰውራ ኤርትራ ነዝ ተሞክሮ ከም ዝቀደሖ ሃይለ ድሩዕ ክምስክርን ከሎ ከምዚ ይብል ካብ መፈለምትኡ ናይ ቻይና ድሌቱን ሰውራ ኤርትራ ስልጠና ስነ ሓሳብ ንኽወስድ ነይሩ ካብዞም ሓሙሽተ ንቻይና ዝኸዱ እቶም ክልተ ኢሳያስን ሮሞዳን መሐመድ ኑርን ማለት ወካሊ ራብዒ ተኸፍሊ ጥራዮም ተሞክሮ ቻይና ንሰውራ ኤርትራ ከርብሖ ከም ዝኽእል ኣሚኖምሉ نشجراتنا بمصر تموكرو ثورة تشاينا كنمرمرو نفتن نيرنا كمون إذ بوليتيكاو تمهرتي أب ثورانا نزنبر الجريتشت نمفتح يخيل انتغينو نمرأي بحق نيرنا سلازي نزوم تشاينا زغلو عبي تموكروي بخال وغن كأ ثورة تشاينا إذا حلفو تمساسا لبدهوتات مفلات أزيو مهاري نيرو تموكرو تشاينا ولا كموديل كوسر ذكا الانتزيكونه نتي أميدا إرترا زنبر الجريتشتات فتح لمنباي حجازي يوم تقبل ما نزل حبوق ودب كعقبوز وصون دما شوي مغنياتو كابتوم تشايناوين سنة حساباوي استراتيجي بطبق قسيم مايم كونيل رمضاني إسياسن ترايدم اتوم كالو سلستخر درا أي فالن اتوم سلست بزعبات تمرتي فعرين برامن سجى حسما أين بلعني لهم تحسمهم كوتا تقداسنا تيرأين تحقي أطوار مكان كاب تشاينا خد قبليا لإخاتنا إذا تمرتزي أيد ليناني بحر إذننا أتينا بتخالق كانوا تسيد لنا يمزولو نيرم بزعبات مكرو تشاينا منهم تقداسنا تيحضرون كلازي ديساوانم
يبلوم نيرم سلازي أمونغوزوم سلسته بحد وجن كمون إسياسن رمضانن بخال وجن فللي تخسته رمضانن إسياسن جنا صنوع بتعينت مسرته كرميو ليلا ينورمن رمضانن إسياسن أبتشينا إذن ودخنزن بدهتاتنا تمهرو سورة إرترا كعوة انتقينو حاجة بوليتيكا ودك قومالو إلم دمدمو تشاينا وينكا بخمي ودك قومو كمزلوم قرم مهرو هيبامم نزيوم أزيو أقداس تمرتي نيرو أوشت هاجر نتت انتاوي حبرة سب تشاينا يذكريو زبها النقرات كعنو توسنة حدش حلم معه كرميو نايز نبرو ولرزها تشاينا زناس لزي فكد أبيات مذكراتن كالت انتاو رشاتاتن كعنو تفرده ربشان عقرقرن وترو صبقاتيهم بلا معه أبكرامات شحنت شعاتميتن سوسان شومونتنجن دحرناي كلتا عمتات سرعات ألبونت نتوم نخلتا عمتات كاب تمرتو بخيرهم نماؤو كم أملاخ الناقصارو قالاتو أمليخهم زعبدو زنبور من إسيات زغاون حدش بوليس وصح 15 مليون من إسيات نابقيت أرات نايتا هاجر كخدو توسنة إتا كأيح بانديرا سباهدت غازيتا حرصوت نوزم من إسيات بخوفت كلسم كقبلوهم أتا حساسبت معو مسحرستاي كوينهم كم مهارو بمبال نابقيت أرات نسددهم تمهارو إتنقيت أرات كأتيلا يونيفرسيتي إيان بلوم أبنا إلومي چاينا جن نوزم نايتي جيزيت من إسيات إتهم زتخسر ولدو إنا بلو يسوعوهم بوليتيكاوين مكانا أنتو بخمس جباب دحرمو قادو أبتا هاجر حدش محبراو سرعات أسفينيلو دحرم مانو ماو زكايدو بحلاو صورا فتصم جبارن حداقن كوينو فتصم سلطان كلو قبرو قالات ماو أزيم سلستملكو حرصوت ناي ماو كأيح مسحف نمركاب فرياتهم نمحدارا كابي كركبو نبور كونه أبزبنا بحلاو صورا كل عينت والقوانت كمر سمالنت يقصر نبره ولو انت حزب چاينا بتلومدو زيادة زنطفلو مربح حسماتات كمر سمالنت تقصيرو حرصوت أبدون بأمبولكي حسماتات كيرابحو تخلكلو كوماوي حرشاتات الناتبهله بقبلي كما حدور الجمهور حسماتات تقديسو زحلون زكانا قننسينهم بتميتن حمامن حلقو نفس وكف قبلي بوكم محرس نايزا أكبو تمهرتي تسابساب كتقبر تنقرت نحد حدن أو دير زاقتوا قبليتات زي رخبو أمتن أتوت يأتينا إنا بلا مزقبه معو أب كتما نزلو سراحتنياتاتو نمقلاب أتوت كنا ركبها مسبلنقن سابسابن حق أنيا مهرتن حقون كبدن كونه أما حدرتي قبليتات كتفتهم نمشفان قفو سرابيتات بربيروم نابكازنا ما أركبو زلوان زي بلن سرابيتات دما بتميت حلقة إذن نسبة سلطان معو قليل نبره مخنياتو أب زمن معو كابوتات محبا هلكيت حزب محبا يقلل بمبارو نتوم قدم لنا استغصناهم شمونتا حيطاتات تاشعي حيطات توسخهم نصدما اتفنفن درب مهورات ايو تبهله كمتي سنو صحفات تأوزبلو حدثب بزيادة بستمهره التحساسبو نخد كيرو بزيادة زبرتع يخون أبزن حيطات مدبها زاقتو چايناوان التحساسبوهم نخغير بمبال أبناي داقمة تمرت كامبتات كم زداقونو تقبره حدا خابتهم نايتي جيزيتي أتحساسبهم سحسبو تمهارو زلومي نچاينا زمرح زلو بريزيدنت شي جيبينغ نيرو أب چاينا حدنتن حدا مخانن إيو كمرح تبعده أب شحن 971 حدا زسن بزينا أملا چاينا تسمعه كأند بصاي ليك أمنبر ماون تكايون نبر لين بيعو أرتعي كأيح مصحف مماتو تنقره اتبوقعي استنقر زينا لين بحدقا نفاريد أب منغوليا كم زموتي نيرو علامو نليك أمنبر ماو نمقتالي نيرو تبعله زنبرو معرقات بخبرت سواع سمون ترسعو برجوا
ተማሻጣሪ ጸረ ሰውራ كحدي بلع عقل تسكان تألامن مخانو تنقره موتو جن نتي بأمنة ماو عويرو زنبرة حنقولن لبن منسيا تشاينا قروب كم زخفتن حتوتات كم زلع لنقبره عبشحن 971 تشاينا تنفي قوات سنحة أفلوتو تمديسلا اتي كم وكيل تشاينا نمنقسي شانكاي شيك ناي تايوان تواهيبو زنبرة منبر منتيلا أودب حورات هجرات هراتت دهر حدا عمد بريزنت أمريكا نبر ريتشارد نيكسون ناب تشاينا بسحة اتي بينغ بونغ دبلوماسي إنا تبهل السوء زمدنا جمرمو ناي تشاينا غانتا صداقاتينس ناب أمريكا مسيها كتتصاوت تعدمت زيغاتات ناي تهاجر مستا إمبرالاوي سيطان إنا بلو السوء عوان كابقز عالم كيتفاقنايا أين قسنن إنا بلو زفكرولان أمريكا عالم كيس أبتهم بسلام كريتيوم تسانيم كنبرو كم زكال ترأيهم ما أول نتوخنا نخال إمبراليست لوس وعا حجر نزمرح كدواي مستر بريطانيا نبر إدوارد هز مستقبله ملحسو غيرو يمناوين أزي إزفتو بله بانداتات نايتا حجر كمرأيا محزنة تباهيلهم بلقاح ناب حجرت معراب تلعكو محاورات بروباغندا ديساو سلفي تراي زي فلت اتوات مقبي كم سرق بجيران يجهر نبرا إيكونوميوان ميلاتات ماو أزيم عودات منبارهم تغانينو تنقره اتحققن بانصار ينيرو بزح حزب تشاينا كاب اتوات حرشة عند علي بنهري يونشف نيرو اتنكوموان حرشاتات كم تلعلنا زتقصنايو أبا حسو تعكيلن نكلوا بسنكناي ماو بحراو صورا زتمهر سب وي بزقبا سلطنة من اسيون دارغاي نبرن عملو ختماو نقطة تشاينا نفسن كلنا دربيو سلازي أبتري شحنت شعاتة 275 حدش بوليس تندفه مزأو عسمو اتي 4 زمناو النتات تبهله علامو أب 4 جنبارات مالت حرشا مكلغال إندستري تكنولوجين عوت نمزقاب نبره نزا حدش بوليس زك على اتحدش قدامي مينستر جوان لاي نبره اتي حزباو تفتاون نزنبرو قدامي مينستر بحمام كانسر يساق منبارو بحكايم تنجير ونيرو زاوجو وفري جنام مبقاسو دما دحري حدا عمت عرفه ماو ولاكوا اب قبرن تزي ترخبه قدم بمصحف حزنو قلصه حزبون كومون مغبار اب دباباياتن غدناتاتن حزنو كغلص تاكبه حزبي نخبرتي زموت قدامي مينستر نمذكر حقاف عمباباتاتن مذكراتن انامصه ادبابايات ملؤ اب زمن ما اوغن بزيكا ماو اب تشاينا كالو جغنا خلو يفقد سلازي نبره هوبنت موادي نحايلታት ጸጥታ ማኦ ደስ አይብሉምን ስለዚህ ነጥቃብ ህዝብ ተአከበ ዕምባባታትን ህያባትን ብለይታ አኪቦ ማቃጸልዎ ንጽባሒቱ ናበዳባይ ቲያንመን ዝተአከበ ህዝቢ ህያቡ ከም ተቃጸለ ምስራኤ ተቆጣዕሞ በሃንደበት ነዲሩ ሰልፍ ጀመረ አማይት ሰልፈኛታት ጸረ ሰውራይኹም ተባሂሎም ተአስሩ እትግራማት መወዳታ ምዕራፍ ናይ ሓደ ዘመን ኣብ ታሪኽ ቻይና ነበረ ኣብታ ግራማት ማውጾቱንግ ምስ ፕሬዚደንት ፓኪስታን ዓልቡቶ ተራኸበ እትርክብ ማውጾቱንግ መወዳታ ጊዜ ኣብ ዓይኒ ካሜራ ዝተራእየሉ እዋን ነይሩ ኩነታት ጥዕንኡ ባይታይ ዘብጥ ምንባሩ ርኡይ ኮነ ካብ ቁፅር ወፃኢ ዝኸደ ሰውነቱ ካብ ካሜራታት ኣየምለጠን ዘረብኡ ወራውን ተርጎምቱ ክርድእዎ ዝኽእሉ ይነበሩን ብርግጽ መወዳእታ ሰዓታት ህይወት ማኦ ዘዶንግ በፂሕ ነይሩ ኣብ 28 ሓምለ ብሰንኪ ኣብ ቻንግሻንግ ዘጋጠመ ሓደጋ ምንቅጥቃጥ ምድሪ 400,000 ዜጋታት ሞቱ ባህሎም ዘይረስዑ ቻይናውያን ዘመነ ማኦ የብቅዕ ከም ዘሎ ዝሕብር ፋልዩ በሉ ከም ግምቶም ኮይኑ ድማ ቁርብ ደቃይቕ ድሕሪ ፍርቂ ለይቲ ኣብ መስከረም 1976 ሊቀመንበር ማኦ ካብዛ ን82 ዓመት ዝነበረላን ዝገዛኣላን ዓለም ብሞት ለቐቐ
ህዝቢ ቻይና ንባዓቱ ኣፍሰሰ ማኦ ከምቲ ከም ኣምላኽ ዝነበሮ ከም ኣምላኽ ኮይኑ ተቐብረ ዘንቆዶ ባህላዊ ሰውራ ንኽዛዘም ግን ድሕሪ ሞቱ 3 ሳምንታት ወሰደ እቶም ኣብ ዙርያ ማኦ ጉጅለ ፈጢሮም ብስሙ ይመርሑን ፀይቂ ይፍጽሙን ነይሮም ዝተባህሉ 4 ወረበላታት ወይ ጋንግስተራት ተሓተቲ ዝበዝሕ ትህልቂት ምዃኖም ተነግረ ሓንቲ ካብዞም 4 ወረበላታት በዓልቲ ቤት ማኦ ዣንግ ኩንግ ነበረት ንሳን 3 ብጾታን ኣብ ፍርዲ ቀሪቦም ብሞት ድሕሪ ምቕፅዖም ድማ ዘመነ ማኦን ዘመነ ባህላዊ ሰውራን ኣኽተመ ድሕሪ ማኦ ስዒቦም ዝመፁ መራሕቲ ቻይና ብባዶ ጭራሖ ዘይኮነ ብስራሕ ምስ ምዕራብ ብምፍጣት ዘይኮነ ካብ ምዕራብ ብምምሃርያ ትስልጥን በሉ ሃብቲ ገበን ዘይምዃኑ ውልቀ ንብረት መርኣያ ርእሰ ማልነት ከም ዘይቁፀር ሳላ ሰበኹ ድማ ኣብ መስርሕ እዛ ሎሚ ዘላ ዓርሞሸሽ ቻይና ተወልደት ኣብዚ ክፋል ታሪኽ ባህላዊ ሳውራ እምበር ታሪኽ ማኦ ኣስፊሕና ይልዓልናን ኣብዚ ቅፅል ሰሙን ሙሉእ ታሪኹ ልዒልና ከነውግዓሉ ተስፋ ንገብር ክሳብ ሽዑ ሰሰናዩ